السلام عليكم. اول حاجه بغيتك تعرفها وتعرفيها ان هذه قناتكم، وانا هنا باش نساعدكم ونشد بيديكم حتى تحققوا طموحاتكم. وباش هذا الخير يستمر نطلب منكم واحد المساعده بسيطه اللي هي اشتراك وجيم، وما تنساوش تفعلوا الجرس، واهم حاجه بارطاجيو مع اصحابكم في كاع الجروبات ديال لي ريزو سوسيو. ونبداو الفيديو ديالنا. Donc, مرحبا بكم. نبداو l'exercice 1. On considère la fonction f définie sur 0 plus l'infini par... Donc, f de x est égal à 2 moins ln de x, le tout facteur de ln de x. Soit c'est sa courbe représentative dans un repère orthonormé OIG. Mezien. Première question A. Calculer la limite x tend vers 0 plus de f de x et la limite x tend vers plus l'infini. يلا نبداو هاد لا كيستيون هي الاولى. دونك نبداو لا بروميير ليميت x tend vers plus 0 plus de f de x اللي غادي تساوي limite x tend vers 0 plus de 2 moins ln de x facteur de ln de x. On sait que on a limite x tend vers 0 plus ديال ln de x راه كتساوي moins l'infini. هادي كاينه في الدرس دونك خاصني نكون عارفها. لي ليميت خاصهم يكونوا محفوظين، c'est-à-dire limite ديال x tend vers 0 plus ديال 2 moins ln de x هذه غادي تساوي لك بلس لانفيني. علاش؟ هذه فيها موان لانفيني مع هاد موان اللي كاينه هنا غادي تولي بلس لانفيني بلس 2 راه غادي تبقى بلس لانفيني. دونك هذه لا بروميير. الا ضربت هذا في هذا غادي يعطيوني موان لانفيني. دونك limite x tend vers 0 plus de f de x rahia moins l'infini. C'est la première limite. La deuxième limite x tend vers plus l'infini de f de x. Les radis tsawi limite x tend vers plus l'infini de 2 moins ln de x facteur de ln de x. Et on a limite x tend vers plus l'infini de ln de x qui est plus l'infini, c'est-à-dire limite x tend vers plus l'infini de 2 moins ln de x راه غادي تساوي moins l'infini. علاش؟ بكل بساطه لحقاش هذه فيها بلس لانفيني مع هاد ناقص غادي تولي moins l'infini. دونك إلا ضربت هذه في هذه غيعطيوني دونك limite x tend vers plus l'infini de f de x est égal à moins l'infini. دونك هادو هما لي دو ليميت اللي خرجوا ليا دابا في هذا السؤال. La question B montre que limite x tend vers plus l'infini de ln de x carré divisé par x est égal à 0. Donc la question B, غادي نقول ليها فاك soit x appartient à 0 plus l'infini اللي هي r étoile. On a limite de ln pardon, on a ln de racine de x راه كيساوي 1 demi ln de x. C'est-à-dire que ln de x راه غادي تساوي 2 fois ln de racine de x. Ça va donner que هذيك l'expression اللي عطاني اللي هي ln de x le tout au carré divisé par x غادي تساوي 2 ln de racine de x divisé par x وهنايا le tout au carré. On sait bien que x راه هو racine de x au carré. Donc غادي تعطيني tout simplement 2 au carré c'est 4. Donc ça va donner 4 ln de racine de x divisé par racine de x le tout au carré. Donc هذه عطيتها au carré ديالها وخرجتها على برا. هاد au carré مع هاد au carré تجمع ولا le tout au carré. مزيان. دونك غادي نحاول دابا انني نحسب هاد لا ليميت هذه. الا حسبتها راه حسبت هذه راه بحال. دونك حاولت نكتبها سو فورم ديال هاد ليكسبرسيون. علاش؟ لحقاش انا عندي واحد ليكسبرسيون تتقول لي ليميت x tend vers plus l'infini
de ln de x sur x كتساوي 0. تفهمنا؟ دونك غادي نقول له انا اش غادي ندير دابا؟ غادي ندير له شونجمون دو فاريابل باش نستعمل هاد القاعده هادي. فغنقول له اون بوز، دونك هذا هي بتي رابيل اي رابيل. دونك غادي نقول له كو اش كو اون بوز، دونك غادي نقول ليه اون بوز واحد grand x est égal à racine de x. Ça marche? Quand x tel que cx tend vers plus l'infini, حتى grand x راه غادي يكون tend vers plus l'infini لحقاش racine de plus l'infini هي plus l'infini. مزيان. C'est-à-dire دابا نكمل لو changement de variable. هاد اللعيبه تتسمى le changement de variable. C'est-à-dire la limite x tend vers plus l'infini de ln de x au carré divisé par x غادي تساوي la limite x tend vers plus l'infini de 4 fois ln de x divisé par x le tout au carré. دابا هنا درت هاد لو شونجمون دو فاريابل دخلته لهنايا لهادي. Très bien, donc on sait bien que de la limite, donc غادي تساوي 0, 0 au carré ça va donner 0, donc finalement de 0 fois 4 ça va donner 0. Donc la limite est égale à 0. La question C, c'est d'étudier les branches infinies de la courbe C. Les branches infinies de la courbe C. Donc la question C, premier résultat اللي خرجت ليا في les limites, c'est que limite x tend vers 0 plus de f de x خرج ليا كيساوي moins l'infini. L'interprétation géométrique ديال هذا résultat, c'est que la courbe C admet une asymptote, donc une asymptote d'équation. D'équation x est égal à 0, ça signifie qu'il est vertical. Ça signifie qu'il est vertical. كاين اللي كيقول لك كتب vertical، كاين اللي ما عندوش فيها مشكل. واخا سيدي حنا غادي نكتبو vertical، ولكن اللي غايقول لك parallèle à l'axe des ordonnées etc. دونك vertical راه تقدر تجي نتا الا تلفتي باش ما تريسكيش قول له نيشان، قول له x est égal à 0 d'équation بلا ما تكتب كاع انت ديك vertical d'équation x est égal à 0. اللي الا كان الاستاذ ديالك تيحكر عليها، دونك خاصك في هذه الحاله حتى انت ترد ليها البال. دونك الريزولتا ديال هاد لا ليميت c'est que C admet une asymptote verticale d'équation x est égal à 0. Après من بعد انا ملي حسبت لا ليميت بلس لانفيني وعطاتني لانفيني اللي هي مو لانفيني، خاصني ضروري نمشي نحسب لا ليميت. غادي نقول له اون ا، دونك غادي نقول اون ا limite x tend vers plus l'infini de f de x sur x. ضروري نحسب هاد لا ليميت هادي f de x sur x. Ça va donner limite x tend vers plus l'infini de 2 moins ln de x fois ln de x sur x fois ln de x sur x. On va développer, فغادي تعطيني limite x tend vers plus l'infini de 2 ln de x sur x moins ln de x au carré sur x. هاد لي دو ليميت خاصني نحسبهم، هادي وهادي خاصني نعرفهم شحال كيساويو. دابخي لا كيسيون اللي قبل هادي عرفتها، وحتى هادي راه شرنا ليها في هذيك لا كيسيونيت. دونك غادي نجي غنقول له اي بويسكو، ولا غادي نقول له نيشان اي بويسكو limite x tend vers plus l'infini de ln de x sur x est égal à 0 et limite x tend vers plus l'infini de ln de x carré sur x est égal à 0. هذه شفناها في لا كيسيون اللي قبل، يلا ديمونطريناها. دونك limite x tend vers plus l'infini de quoi? De f de x sur x est égal à 0. ايوا خاصنا دابا لانتربريتاسيون جيوميتريك ديال هاد الريزولطا اللي خرج ليا دابا.
فغادي نقول له tout simplement donc C admet une branche parabolique de direction l'axe des abscisses. Donc هاد لي برونش بارابوليك راحنا غادي نحطوا لهم فيديو ديالهم غادي يكون فلاشين. نتمنى انكم ترجعوا ليه باش تعرفوا لي برونش infini en général, c'est pas question de branche parabolique seulement. Les branches infinies en général خاصك تكون حافظهم. Les limites ديال ln خاصك تكون حافظهم. Les propriétés ديال ln خاصك تكون حافظهم باش تقدر تجاوب هذا الخير هذا. لا دوزيام دي شوز راه ليتود راه نفس الحاجه كتبقى ديرها كل مره. دونك قلنا لاكس دي زابسيس au voisinage de plus l'infini. Au voisinage de plus l'infini. Donc, quand la question C, on passe à l'autre question, question 2. La question 2, Tigoulia, résoudre dans R l'équation f de x est égal à 0. Donc, nous cherchons de résoudre l'équation f de x est égal à 0. وهنا واحد لا بارتي مهمه اللي هي لا ريزولوسيون دي زيكواسيون ln. يلا نديطايوها دابا ونخدموا عليها. La question 2, soit x appartient à 0 plus l'infini. On a f de x est égal à 0 équivalent que 2 moins ln de x facteur de ln de x est égal à 0. Le nombre est égal à 0, c'est-à-dire il est égal à 0 ou le teni est égal à 0. Donc, 2 moins ln de x est égal à 0 ou ln de x est égal à 0. C'est-à-dire ln de x est égal à 2 ou ln de x est égal à ln de 1. إلا بغيتي والا كتدخل اكسبونونسيال بحال هاد الثانيه دابا اللي غادي ندخلها اكسبونونسيال فغادي ندير اكسبونونسيال ln دو اكس ايت ايغالا اكسبونونسيال 2. علاش؟ لحقاش هذا مع هذا كيمشيو اكسبونونسيال مع ln كيطير ln و x est égal à 1 c'est-à-dire x est égal à exponentielle 2 ou x est égal à 1. هادو هما لي سوليوشن ديال هاد ليكواسيون اللي طلب ليا. فغادي نجي وغادي ندير فينالمون implique que S هما 1 et exponentielle 2. La question B, étudier le signe de f de x sur l'intervalle 0 plus l'infini. Donc باش نخدم هاد العمليه هادي غادي نحاول ندير لو طابلو دو سين ديال لي دو بارتي ديال هاد لا فونكسيون. دونك انا عندي f de x كتساوي 2 moins ln de x فاكتور دو ln de x فغنخدم على ln de x بوحدها ونخدم على 2 moins ln de x بوحدها. فغادي نجي وغادي نقول سيدي سي غادي نشد هذيك 2 moins ln de x غنقول له الا كانت سي 2 moins ln de x supérieur à 0 c'est-à-dire moins ln de x supérieur à moins 2. غادي نضرب في موانزا غادي تقلب لوغدر غادي تولي ln de x inférieur à 2 c'est-à-dire x غادي ندخل exponentielle غادي تولي x inférieur à exponentielle 2. De la première, la deuxième, si 2 moins ln de x inférieur à 0 غتعطيني بلي moins ln de x inférieur à moins 2 c'est-à-dire ln de x supérieur à 2 c'est-à-dire x supérieur à exponentielle 2. عاوتاني دخلت exponentielle باش نحيد x. دونك عطاتني جوج ديال لي كا غادي تكون بوزيتيف الا كان x inférieur à exponentielle 2 وغادي تكون نيجاتيف الا كان x supérieur à exponentielle 2. وامتى غادي تساوي صفر؟ الا كان x كيساوي exponentielle 2 لان هي اللي جاوبنا عليها في السؤال A درنا f de x est égal à 0.
غادي نجي وغادي ندير لو طابلو ديالي. دونك هذا هو لو طابلو دو سين ديالي. حنا عرفنا بلي هادي كتانولا في اكسبونونسيال 2، هادي كتانولا في اكسبونونسيال 2 وهادي كتانولا في 1. دونك هادي اكسبونونسيال 2 هادي في 1. فشكون اللي كبير اكسبونونسيال 2 ولا 1؟ بيان سور اللي كبير هو اكسبونونسيال 2. فغادي نرتبهم، غادي ندير هنا 1 وغادي ندير هنا اكسبونونسيال 2 دو تيل سورت. هادشي ما تكتبوش دو تيل سورت، غير كنشرح لك به زعما. دو تيل سورت غادي تعطينا هادي غادي تانولا هنا، دونك غادي تانولي معاها لو برودوي هنايا. هادي كتانولا هنايا، دونك غادي تانولي معاها لو برودوي هنايا. ça marche. قلنا باللي هادي امتى كتكون بوزيتيف امتى كتكون نيجاتيف. كتكون بوزيتيف الا كان اكس انفيريور اكسبونونسيال 2، سيتادير هنايا كتكون بوزيتيف، والا كان اكس سوبيريور اكسبونونسيال 2 كتكون نيجاتيف. وشنو كنعرفوا على الان من 0 ل 1 كتكون نيجاتيف، ومن 1 للفوق كتكون بوزيتيف. ولكن ما تنساش باللي 0 اي انديفيني، ما خصكش تكتب 0 في لونسومبل دو ديفينيسيون، خاصو يتحيد من لونسومبل دو ديفينيسيون. دونك هذا هو لو طابلو دو سين. نكمل 0 فوا موان بلس. دونك هذا هو لو طابلو دو سين. دونك هذا هو لو طابلو دو سين. غادي ندير بلس فوا موان غادي تعطيني موان، بلس فوا بلس غادي تعطيك بلس، موان فوا بلس غادي تعطيك موان. هادو هما لو سين ديال اف دو اكس. La question 3a, c'est montrer que pour tout x appartient à 0 plus l'infini, f' de x est égal à 2 sur x facteur de 1 moins ln de x. Donc 3a, on a la fonction f est dérivable sur 0 plus l'infini. Donc, pour tout x appartient à 0 plus l'infini, f' de x est égal. On a le produit de deux fonctions. Il faut dire u' fois v plus u fois v'. Donc, on va dire 2 moins ln de x prime fois ln de x plus 2 moins ln de x fois ln de x prime. Donc, on va dire la dérivée d'elle, c'est-à-dire égale. La dérivée d'elle, la dérivée de 2, c'est 0. La dérivée de moins ln de x, ça va donner moins 1 sur x fois ln de x. نعقل عليها عافاك. إلا عندي ln de x prime راه كتساوي 1 sur x، وإلا عندي ln de u prime راه كتساوي u prime على u. دونك هذه هي لا ديريفي ديال ln. نعقلوا عليها ونستعملوها. احنا دابا استعملناها هنايا، عطاتنا 1 sur x مع هاد الموان هادي عطاتنا موان 1 sur x fois ln de x plus 2 moins ln de x fois la dérivée ديال هادي ها هي عاوتاني c'est 1 sur x. Ça va donner, donc je vais factoriser par 1 sur x, ça t'atteint 1 sur x facteur de moins ln de x plus 2 moins ln de x qui est égal 1 sur x facteur de 2 moins 2 ln de x. Je vais factoriser بهاد الجوج اللي كاينه هنا، غادي تعطيني 2 sur x facteur de 1 moins ln de x. وراه هادشي اللي طلب ليا في لا ديريفي. La question 3b, c'est d'étudier le signe de f' et bien sûr de dresser le tableau de variation de f. لأن الهدف ديالنا من f' راه هو نعرفوا لو سين ديالها باش نعرفوا لا variation de f. Donc la question 3b, بغينا نيتوديو لو سين ديال f' de x. حنا كنعرفوا أن pour tout x appartient à
0 plus l'infini خرجت لنا f prime de x كتساوي 2 sur x facteur de ln de facteur de 1 moins ln de x شي اللي خرج لنا هذا بوزيتيف علاش لان x appartient à 0 plus l'infini ما يمكنش يساوي صفر وكبر من 0 دونك هذا الشيء راه 0 بقى لينا المشكل غير في هذا اجي نديسكوتيو دونك حنا بغينا نشوفوا امتى كيكون بوزيتيف سي دونك سوا x appartient à 0 plus l'infini si 1 moins ln de x est positif implique que moins ln de x supérieur à moins 1 c'est-à-dire ln de x غادي يكون inférieur à 1 c'est-à-dire exponentielle ln de x غادي يكون inférieur à exponentielle 1 c'est-à-dire x غادي يكون inférieur à e ou bien sûr راه supérieur à 0 لحقاش ها هي فين قلنا 0 plus l'infini دونك هذا هو الا كانت عندي بوزيتيف ولا كانت عندي هنا بوزيتيف راه في الجهه الاخرى غادي تكون نيجاتيف il suffit دابا انني ندير لو طابلو دو سين ديالي وبما ان هذه بوزيتيف راه لو سين ديال اف بريم راه هو لو سين ديال هذه صافي دونك الا كانت هذه بوزيتيف راه اف بريم بوزيتيف الا كانت هذه نيجاتيف راه اف بريم نيجاتيف تو سامبلومون فغادي نجي دابا وندير لو طابلو دو سين دونك هذا هو لو طابلو دو سين ديالي اف بريم كتكون تساوي صفر في او في اكسبونونسيال واحد وهنا زيرو قلنا الي انديفيني دونك كتكون بوزيتيف الا كان اكس انفيريور ل او وكتكون نيجاتيف الا كان اكس سوبيريور ل او مزيان دابا هذا هو لو طابلو دسين ديال اف بريم غادي نجي تحت منه وغادي ندير لو طابلو دو فارياسيون ديال اف دو اكس دونك زيرو غيبقى انديفيني وهنا بوزيتيف ça signifie que f est croissante négatif ça signifie que f est décroissante شحال كتساوي لا ليميت في زيرو الى عقلتو راه حسبناها لقيناها كتساوي موان لانفيني وعاودنا حسبنا في بلس لانفيني لقيناها كتساوي موان لانفيني ايوا اجي نشوفو اكسبونونسيال الى عوضناها في الان دونك او الى تعوضات في الان كتعطيك واحد الى حسبتي غادي تعطيك اف دو او كتساوي واحد الى حسبتي اف دو او غادي تلقاها كتساوي واحد دونك هذا هو لو طابلو دو فارياسيون ديال اف اون باس ا لوتر كيستيون La quatrième question A montre que pour tout x appartient à 0 plus l'infini f seconde de x est égal à x au carré facteur de ln de x moins 2 c'est-à-dire خاصنا نديرو f seconde باش نعرفو la concavité ديال هاد la fonction 4a on a f est deux fois dérivable sur 0 plus l'infini. Donc, pour tout x appartient à 0 plus l'infini, on a f seconde de x est égal. D'abord, f de x, f prime de x, il y a 2 sur x, 1 moins ln de x. On va dire la dérivée, c'est-à-dire donc, on a f prime de x, il y a 2 facteurs de 1 moins ln de x هادشي كامل باغي ندير ليه لا ديريفي اش غيساوي دابا عندي عاوتاني f فوا جي u فوا v مثلا نحسب باش نسميتيها دونك غادي تعطيك 2 sur x prime fois 1 moins ln de x plus 2 sur x fois 1 moins ln de x prime ça va donner 2 sur x prime il y a moins 2 sur x au carré fois 1 moins ln de x plus 2 sur x fois 1 prime il y a 0 fois moins 1 sur x. La dérivée de ln de x il y a 1 sur x mais avec moins تعطيك moins 1 sur 2 et غادي تعطيني هنا moins 2 sur x au carré وهنا moins 2 sur x au carré ça va donner finalement غادي تعطيك
2 sur x au carré facteur. Donc, غادي نفactoriser, غادي تعطيني 2 sur x au carré facteur de moins 1 moins ln de x moins 1. ونسد القوس. Ça va donner 2 sur x au carré facteur moins 1 plus ln de x moins 1. Il y a tout simplement ln de x moins 2. Donc, on va x 2 sur x au carré facteur de ln de x est moins 2. هذه هي f seconde. Quatrième question B, c'est de montrer que la courbe C admet un point d'inflexion A dont on déterminera les coordonnées. يعني من بعد ما حسبنا la fonction primitive, la fonction dérivée deuxième يعني f seconde, السؤال هو اننا نلقاو باللي هاد لا فونكسيون ادمي ان بوين دانفليكسيون سيتادير نخدموا شويه على لا كونكافيتي ونعرفوا واش هاد لا فونكسيون ادمي واحد لو بوين دانفليكسيون ولا لا. دونك لا كيستيون 4 بي بغينا نعرفوا واش هاد لا فونكسيون ادمي ان بوين دانفليكسيون ولا لا. باش تكون لا فونكسيون ادمي بوين دانفليكسيون خاصنا واحد لو بوين تكون فيه f seconde est égal à 0 et en même temps تكون كتشونجي لو سين ديالها. واخا نحاولوا نلقاو لو سين ديال f seconde. فبما ان donc on a pour tout x appartient à 0 plus l'infini, on sait bien que 2 sur x au carré est supérieur à 0. Donc le signe de f seconde est celui de ln de x moins 2. علاش لحقاش الاول هذا بوزيتيف ضربتيه في اي حاجه راه كيترد لو سين ديالو. دونك غادي نجيو له سيدي الا كان si ln de x moins 2 est supérieur à 0, donc ln de x supérieur à 2, donc x est supérieur à exponentielle 2. صافي هاد لي فونكسيون هاد لي زينيكواسيون خاصك تكون كطير فيهم. فاحنا نديرو ممكن x يساوي 1 غنديرو او ايكال كاع. سي بيان. دو لو طابلو دو سين ديال اف سكوند غادي يكون بهذا الشكل هذا لحقاش في لابارتي الاخرى غادي تكون نيجاتيف. دونك لو طابلو دو سين ديال اف سكوند غادي يكون بهذا الشكل. دونك من 0 بيان سور انديفيني غيكون عندنا اكسبونونسيال 2 تما كتانولا اون بلس لانفيني. دونك انا غيكون عندي 0 الا كانت بوزيتيف سيتادير غادي يكون سوبيريور هنا غيكون بلس وهنا غيكون موان. دونك بما ان بويسكو دونك f seconde de x s'annule. ما معنى s'annule يعني كتولي كتساوي صفر. s'annule en quoi? En exponentielle 2 et change le signe. هادو جوج ديال الشروط باش يكون عندها بوين دانفليكسيون. et change le signe في هذاك لو بوين en et change le signe en exponentielle 2. donc et comme f de exponentielle de tau هو كيساوي صفر, alors le point A اللي هو exponentielle de 0 هذا داكشي علاش درناه هنايا باش نعرفوا شنو غادي نديرو هنا. exponentielle de 0 مالو est un point d'inflexion de la courbe C. La question C, c'est d'écrire l'équation de la tangente T à la courbe C au point A. La première des choses, خاصني بعدا نعرف انا كيفاش كتكتب هاد ليكواسيون ديال لا طونجونت. شنو هي شنو هي ليكسبرسيون ديالها. يلا نشوفوها مجموعين. ليكواسيون ديال واحد لا طونجونت كيف ما بغات تكون راه هي y est égal tout simplement f de A. bien sûr la tangente راه كتكون في واحد لو بوين A بحال دابا هنا قال لك في لو بوين
a اللي هو exponentiel de 0 c'est-à-dire في هذاك exponentiel 2 فغادي يعطيك f de exponentiel 2 plus f prime de exponentiel 2 facteur de x moins exponentiel 2 دونك هذه هي ليكسبرسيون ديالها انت ديما غادي تحاول تشوف لان عندنا لو بوين ا فيه exponentiel de 0 فهذا هو اللي كيكون هنايا et on a f de exponentiel 2 راه غادي تساوي 0 راه ديجا درناها هي اللي كتبنا a دونك a عندها exponentiel de 0 دونك f de exponentiel 2 راه كيساوي 0 لا دوزيام دي شوز الا حسبتي f prime de exponentiel 2 غادي تلقاها كتساوي شحال moins 2 sur exponentiel 2 تقدر تحسبها بشويه عليك وغادي تخرج لك moins 2 sur exponentiel 2 ça va donner que l'équation de la tangente t راه هي y est égale 0 plus donc ما غنكتبوش 0 donc plus هادي غتكتب هنا donc moins 2 sur exponentiel 2 facteur de x moins exponentiel 2 هذه هي l'équation ديال هاد la tangente اللي هي c'est une droite bien sûr. Bon la dernière question طلب مني انني نجمع هاد المعلومات كاملين وندير لا كورب سي. الا لاحظتوا معايا عندي بزاف ديال لي زانفورماسيون خديتهم من التمرين. لا بروميير دي شوز انني عندي اسامبتوت فيرتيكال اللي هو هذا اسامبتوت فيرتيكال اللي هو لاكس دي زوردوني حيت عندي لا ليميت quand x est égal à 0 plus quand x est égal à 0 plus la fonction tend vers moins l'infini داكشي علاش عندي اسامبتوت فيرتيكال ها هو بديت من هنايا هذا اسامبتوت فيرتيكال ابري عندي لا فونكسيون كرواسونت حتى لهاد لو بوين اللي هو حتى لهنايا اللي هو اف دو او وفي هاد لو بوين ايضا عندي واحد لو بوين دانفليكسيون تا هو ابليكيتو هنايا دونك لا فونكسيون غادي تمشي كرواسونت وغترجع ديكرواسونت وغادي تمشي دو تيل سورت غادي تمشي لجهه لا طونجونت اللي كاينه في لو بوين اكسبونونسيال دو زيرو ومن بعد غادي يكون عندها برونش بارابوليك حتى بلس لانفيني غيكون عندها برونش بارابوليك ديالها بهذا الشكل اللي كتشوفوا دونك هذه هي لا فونكسيون تو سامبلومون حاولنا نديرو تمرين شامل يكون فيه كاع لي كيسيون اللي ممكن تطرحوا وغادي نحطوا ان شاء الله دوطخ اكزامبل باش نزيدو نفهموا اكثر نتمنى تكونوا بخير وعلى خير تهلاو في راسكم وبون كوراج الفيديو ديالنا سهله ولكن حنا ديما معكم باش نجاوبكم على الاسئله ديالكم ونعاونكم باش تحققوا الاحلام ديالكم وما تنساوش تدعموا القناه ديالكم بواحد الاشتراك زوين وتفعلوا الجرس ديروا جيم واللي عنده شي سؤال يخليه في الكومونتير وايضا ما تنساوش تبارطاجيو بالجهد في كاع لي جروب باش هذا الخير هذا يستمر وكل شيء يستافد تبقاو على خير